إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سیدہ جنت کی اگر طلب ہے تو مولا علی کے در پہ آ، غیروں کے در کو چھوڑ دے، اس در کی کر گدا۔ شاید وجہ اللہ علی زور دست کبریا، استاد جبرائیل کا داماد مصطفیٰ۔ شاید ناری وہ ہے رب کی قسم جو اس در پہ نہیں آیا، بعد میں یہ نہ کہنا عرفان کہ ہمیں راستہ نہیں بتلایا۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ صلوات۔ موالانِ حیدر کرار، عزادارانِ امام مظلوم کربلا۔ عزاداری محمد کے گھرانے سے محبت ہے۔ یہ عزاداری امام حسین ہی ہے کہ جس نے ہمیں کامیاب بنا دیا ہے۔ کیا وہ امت جس نے حسین کو شہید کر دیا، قیامت کے دن رسول اللہ سے شفاعت کی امید رکھتی ہے؟ پاک پیغمبر اکرم فرمیندن، میرے بیٹے حسین کے لیے مومنین کے دلوں میں ایک خاص حرارت ہے جس میں کبھی کمی واقع نہ ہوگی۔ عزاداری سید الشہداء ہماری شہ رگ۔ لہو نذرِ شہیدانِ وفا، میری شہ رگ کا لہو نذرِ شہیدانِ وفا، میرے جذبوں کی عقیدت کربلا والوں کے نام، میرے جذبوں کی عقیدت کربلا والوں کے نام۔ بر محمد و آلِ محمد صلوات۔ سر برہنہ طواف کر کے، پہن کے خاکِ شفا کا احرام، سر برہنہ طواف کر کے، حسین تیری لحد کو بھی کعبہ بنا گئی ہے علی کی بیٹی۔ یقین آئے تو کوفہ و شام کی فضاؤں سے پوچھ لینا، یقین آئے تو کوفہ و شام کی فضاؤں سے پوچھ لینا، یزیدیت کے نقش سارے مٹا گئی ہے علی کی بیٹی۔ اور میں اس کے در کے گداگروں کا غلام بن کر چلا تھا محسن، میں اس کے در کے گداگروں کا غلام بن کر چلا تھا محسن، اسی لیے مجھ کو رنج و غم سے بچا گئی ہے علی کی بیٹی۔ قدم قدم پر چراغ ایسے جلا گئی ہے علی کی بیٹی، یزیدیت کی ہر ایک سازش بچھا گئی ہے علی کی بیٹی۔ بر محمد و آلِ محمد صلوات۔ من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دی عظمت تے بآواز بلند صلوات۔ شاہِ ثقلین دا نہیں سݨدا۔ ٻولیندے پئے زباناں چنڳیاں لڳدن۔ علی دے ذکر وچ حلالی ماواں دے پتر ٻولیندے۔ شاہِ ثقلین دا نہیں سݨدا، حیدر بے چین دا نہیں۔ لفظ ہن۔ ادب دے لفظ ہن، تول ݙکھاوو اتے چپ دے تالے کھول ݙکھاوو۔ رب سئیں ذاکر عزتاں ݙیسے، ذکر علی وچ ٻول ݙکھاوو۔ ٹائم بابا بالکل مختصر، ہتھ بلند کر کے حیدری۔ اور انتہائی پیارا شعر آخری رباعی تے نظر پیا کرنا، ماشاءاللہ ٻول پوے، اللہ تعالیٰ ٻولݨا اپݨی بات۔ جو ذکر علی ݙو دھاری تلوار توں بچیں، اتے دشمن دے ہر وار توں بچیں۔ علی دا جیڑھا منکر ہووے، ذاکر ہوں مردار توں بچیں۔ اور سچ اچ کوڑ تاں رچ نہیں سڳدا، اتے کمی کوں رڄ پچ نہیں سڳدا۔ پیر علی دا دشمن ذاکر، رب دے قہر توں بچ نہیں سڳدا۔ اللہ تعالیٰ ایں بارگاہ اچ، ایں مجلس اچ رویا قبول عطا فرمائے۔ رووݨ دے ݙیہاڑے نہ مارن کو دیوار گھٹ نہیں۔ ہک سوال کرݨ چاہندا ساری امت توں، ݙسو محمد دے نواسیں دا قصور تھی تے میں وی کلمہ پڑھدا محمد دیاں، توں وی کلمہ پڑھدی محمد دیاں۔ ایہو ݙس قصور کیڑھا ہا؟ ہک دے جنازے وچ تیر ہن، ٻئے دا جنازہ تیریں تے ہا۔ ماتم ماتمی کوں سوہݨا لڳدے، عزادار کوں ماتم سوہݨا۔ کیڑھا قصور ہا انہیں زہرا دے لالیں دا، جیکوں محمد دی دھی چکیاں پیہ پیہ کے پلیندی رہی ہے؟ ہک وال جو ترٹ پووے ہا، آکھے ہا، حسین تیݙا ہک وال ترٹ پئے۔ ساری ساری رات زہرا نندر نہ کرے ہا۔ میں کلمہ گو توں پچھدا ݙساں، او نبی دا کلمہ پڑھݨ والا، توں آہدیں شیعہ روندے نے، ݙس ہاں محمد دے حسن دا کیڑھا جرم ہا جو صرف کفن دا تھیوݨ ویلے ملیا؟ کیا نانے نال دفن تھیوݨ دا کوئی حق نہ ہا؟ او کوئی جنازے وچ وی تیر مریندے؟ جݙاں جنازہ واپس ولیا، عالیہ سیݨ فرمیندی ہے، میݙا ویرڑا، میں تاں سفید کفن پوایا ہم، رنگین کئیں کر چھوڑیا ہے۔ ہتھ آزاد ہن میݙا عالیہ، حسن مجتبیٰ، خوش قسمت آوے بھیݨی تیر کڈھ گھدے۔ آؤ ذرا کربلا دے اندر سارا ݙینہہ جنازے چاوݨ والا پسا حسین، ہر دن دی صدا دے دیا ٻیٹھے، کوئی ہے جیڑھا غریب دی مدد کرے؟ حسین غریب دی لاش اتے اڄاں بھیݨ غریب نہ آئی۔ او بے غیرت شام دے وسدیاں نے چا لاش اتے۔ جی بسم اللہ، سینے تے ہتھ مار، عزادار کوں ماتم سوہݨا لڳدے۔ زندگی دا کوئی پتہ نہیں، تائیں تے پیا دا مظلوم حسین دی لاش اتے اڄاں بھیݨ غریب نہ آئی۔ او بے غیرت شام دے وسدیاں نے چا لاش اتے، لاش اتے لٹوائی۔ پڑھدا پیا ݙیکھ لٹیندی، ہݨ لاش بھرا دی، او کڈھ کڈھ۔ ہاں، بیٹھی، بیٹھی۔ مظلوم حسین دی لاش اتے اڄاں بھیݨ غریب نہ آئی۔ او بے غیرت شام دے وسدیاں نے چا لاش اتے لٹوائی۔ میݙی سیݨ جݙاں بھرا کوں پچھدا ݙٹھا ہے، ویل کر کے آہدی ہے، میݙا لحظے دا مہمان بھرا، خیمے لنگھ آ ویر شبیر۔ پچھو کہ مولا کیوں؟ جوان بھائی خاص کر توجہ فرمیسن کہ اس دی وجہ کیا ہے؟ سرکار فرمیندے نے اس واسطے کہ ساݙے تے خلوص دل نال، محبت نال، عقیدت نال، بلند آواز نال درود بھیڄݨ دی وجہ توں جسماں چوں نجاست نکلدی ہے، طہارت آندی ہے۔ مہربانی، مہربانی، جزاک اللہ۔ آخری مرتبہ کوشش کرو، صلوات ایسی پڑھو جو ذکر والے سب پہ راضی ہو جائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بلند صلوات۔ وبالکعبۃ قبلہ وبعلی ولیا وإماما والحسن والحسین، عظمت حسنین تے صلوات۔ والصلاة والسلام على الرسول النبي الأمي المكي المدني العربي القرشي الهاشمي سيدنا ومولانا أبي القاسم محمد کوشش کرو، صلوات بآواز بلند تلاوت فرماؤ سارے۔ فاتح الأحد والبدر والحنين والخيبر، ساقي الحوض والكوثر علي أمير المؤمنين، نعرۂ حیدری۔ ولعنة الله على أعدائهم ومنكري فضائلهم وغاصبي حقوقهم. أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. أزلفت الجنة للمتقين. وقال العسكري عليه السلام: أوصيكم بتقوى الله. صلوات بآواز بلند پڑھ لو سارے حضرات۔ اسی ماتم کرنا جائز ہے یا ناجائز ہے؟ زندہ و سلامت رہو جی، آباد و شاد رہو جی۔ جیڑھے ذکر دی زینت بݨ ڳئے، مولا تہانوں خوش رکھے۔ اور میرا جوان، گھبراوݨا نہیں، قیامت تک حسینیت بھی رہݨا ہے، قیامت تک یزیدیت بھی رہݨا ہے۔ ہاں، قیامت تک یزیدیت بھی رہݨا ہے۔ میں آپوں نہیں ٻیٹھا آہدا۔ بزرگو بھائیو، میرے مولا حسین کوفہ دو سفر پئے کرن، رستے چ یزید دا خط ملدے، حسین توں میری بیعت کر گھن، ورنہ میں تیرا نام و نشان مٹا ݙیساں۔ مولا نے جواب وچ لکھا، یزید یاد رکھ، نہ توں مٹ سڳدیں، نہ توں مٹ سڳدیں، نہ میں مٹ سڳدا۔ قیامت تک تئیں رہݨے، قیامت تک میں رہݨے۔ میرے مولا فرمیندن، منݨ والے تیرے بھی ہوسن، منݨ والے میرے بھی ہوسن۔ ساتھ ݙیوݨ والے تیرے بھی ہوسن، ساتھ ݙیوݨ والے میرے بھی ہوسن، پیار کرݨ والے تیرے بھی ہوسن۔ کیڑھا بندہ جیڑھا اس جملے تے لطف نہ گھنسی؟ پیار کرݨ والے تیرے بھی ہوسن، پیار کرݨ والے میرے بھی ہوسن۔ میرے بزرگو بھائیو، ممکن ہے میرے مولا فرمایا ہووے، وکالت کرݨ والے تیرے بھی ہوسن، وکالت کرݨ والے میرے بھی ہوسن۔ فرق ہووݨے رہائش دا، فرق ہووݨے مسکن دا۔ مولا فرمایا، یزید یاد رکھیں، جتھاں شعور نہ ہوسی توں ہوسیں، جتھاں شعور ہوسی اتھاں حسین ہوسی۔ یا علی، سلامت رہو جی، سلامت رہو جی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تساں جیہے بندے کوں اڳوں ٻاہوݨا چاہیدا ہے۔ ہاں جی، تے ٻیٹھے پچھاں ہو، چلو مولا سلامت رکھے، تے اونویں ہی کوشش کیتی کرو، جیڑھے پچھے پچھے ٻیٹھے ہو نا، مجلس وچ کوشش کیتی، جنازے وچ حکم آخری صف تے اس عبادت وچ پہلی صف۔ یا علی۔ کیونکہ او جیڑھے فرشتے آندے نا، ملائک، او لکھݨ والے جنہاں دی ڈیوٹی ہے، او لکھ نہیں روندا، خون روندا ہے۔ اجرکم علی اللہ۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ 11ویں امام دی ساری زندگی زندان وچ گزر ڳئی۔ اور زندان وچ رکھݨ دا مقصد صرف اتنا ہا کہ جݙاں ہی 12واں امام ہی دنیا تے آوے، اساں آندے ہی قتل کر ݙیوں۔ حکم خدا دے مطابق 255 ہجری وچ زمانے دے امام ظاہری دنیا وچ تشریف لے آئے۔ دشمن نوں خبر نہ ہوئی۔ پتہ اوں ویلے لڳے جݙاں زمانے دے امام نے آ کے اپݨے مسموم پیو دا جنازہ پڑھایا ہے۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ میں گزارش کیتے، ڈھیر ساریاں مخصوصیاں ہن اور آخری پرسہ ہے۔ تساں محرم دی ابتدا مدینے توں کریندے ہو، تیاری پڑھݨ والے پڑھدے ہن۔ تے اجازت ݙیو، میرا دل چاہندے اڄ تہاکوں وت کربلا توں واپس مدینے تک مصائب سݨاواں۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ 11ویں امام کوں زہر ملا، حسن مجتبیٰ کوں بھی زہر ملا ہا، حسن عسکری مولا کوں بھی زہر ملا ہے، مگر فرق بڑا ہی۔ حسن عسکری مولا کوں دو روایات ہن، یکم ربیع الاول یا 7 ربیع الاول کوں زہر ملا ہے، یعنی اتنا سخت زہر نہ ہا۔ میرے امام ہک رات تے ہک ݙینہہ یا 7 ݙینہہ زہر برداشت کیتے۔ رب اکبر دی قسم ہے، آخری مرتبہ جیڑھا حسن مجتبیٰ کوں زہر ݙتا نے، اوندی ہک چٹکی سمندر دے جانوراں واسطے کافی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اجرکم علی اللہ بھائی، حق ادا کریندے پئے ہو بھائی، عزاداری دا، دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ اللہ عبادت قبول کرے، جیڑھے مکان دے جڑ ڳئے ہو۔ بس روݨ والے، 11ویں امام کوں زہر ملا۔ زہر دا اثر ہویا۔ چلو ایک جملہ آکھاں، عبادت وچ اضافہ ہو جائے۔ زہر دا اثر جو ہویا ہے نا، میرے امام آئندہ سال او روسی جیڑھا ہوسی، او لیاقت پور دے ارد گرد دے ماتمیو عزادارو، 12ویں امام دی اماں پاݨی دا جام گھن آئی ہے، حسن عسکری ایویں ہتھ اچ چاتا ہے، ہتھ جو کمبن نہ تے پاݨی زمین تے وٹیج ڳیا ہے۔ بی بی the آواز آندی ہے، مولا ٻیا گھن آواں؟ سرکار فرمیندے، نہ میں پیندا نہ۔ بی بی the آواز آندی ہے، منگدے ہو تے پیندے کیوں نہیں؟ دھاں نکلی ہے میرے امام دی، رو کے فرمیندے، کیویں پیواں، میرا ݙاݙا حسین ہا۔ 10 محرم دا ݙینہہ ہا، وت والے ماتمیو، امام حسن عسکری دا جنازہ پڑھایا زمانے دے امام نے، گھر والے نال ڳئے، عزت و احترام نال واپس ول آئے۔ اور سارے رو کے آکھو، زمانے دا امام، تہاݙے بابا بڑے مظلوم ہن، مگر تہاݙے بابے دے لاشے تے تہاݙی اماں نال کہیں ظلم تاں نہیں کیتا؟ سخت میں پڑھ نہیں سڳدا، کنایتاً گزرنا چاہنا۔ بس رووݨ والے ماتمیو، چلو جیڑھے ماتم دے بزرگ، اللہ دے ناں تے، اللہ دے ناں تے، اس علاقے دے ماتمیو، اللہ دے ناں تے، میکوں کوئی ہک بھیݨ ایسی ݙکھا جیڑھی ویر دے جنازے تے رسیاں پئی کھڑی ہووے۔ یار کوئی امیر بندہ جیندی اڄاں تک ہائے نہیں پئی نکلدی، رسیاں پئی کھڑی ہووے۔ جے برداشت کرو، میرے سڄے کھٻے سادات تشریف رکھدن۔ اے بزرگو، اساں جیڑھا پڑھدے ہیں نا، پڑھݨ والے رسیاں، بعض پڑھدے زیور، اے احتراماً پڑھدے۔ جے اجازت ݙیو، جیڑھی چیز انہاں گناہگار اکھاں نال میں خود پڑھی ہے، اے رسیاں نہ ہن، اے زیور نہ ہن، رب اکبر دی قسم ہے، اے لوہے دے زنجیر ہے۔ جیڑھے عصمت دیاں بلیاں دے ہتھاں اچ ہن، گرمی دی شدت دی وجہ توں گرم تے ہووے نا، نانا روندے روندے مدینے دو منہ پھر ویندا، نانا دین بچ ڳیا، آ دھیاں دی حالت ݙیکھ۔ مرحبا، ماتم سوہݨا لڳدا ہے ماتمی نوں، ماتم سوہݨا لڳدا ہے ماتمی نوں۔ جی، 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 میں لکھ دفعہ آکھ ݙینا۔ اللہ پرسہ قبول فرماوے بھئی، حق ادا کر ݙتا نے۔ جی، میں لکھ دفعہ آکھ ݙینا، حق ادا کر ݙتا نے۔ بس رووݨ والے، چھوٹیاں دھیاں والا، اللہ تیرے پردے سلامت رکھے۔ جݙاں ظالم زیور گھنݨے نا، میں احتراماً ٻیٹھا ہاں، زیور گھنݨے۔ ڄاݨدے ہو سب توں پہلے زیور آئے کیندے ہتھ اچ؟ تو میں صدقے تھیواں، سب توں پہلے اے زیور آئے کیندے ہتھ اچ؟ چھوٹیاں دھیاں والے، چھوٹیاں بچیاں دی طبیعت منفرد ہوندی ہے۔ جݙاں بیمار آکھے نا، اماں ظالم زیور گھن آئن، سب توں پہلے 4 سالہ بتول دے ہتھ اڳاں تے ودھن، سجاد پہلے میکوں پوا۔ مرحبا، ہتھ نہ بنھو۔ اللہ پرسہ قبول فرماوے تہاݙا۔ اللہ حیاتی کرے تے بزرگاں دے، دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ بزرگ فرمیندے پن، پتراں نوں پڳ ٻدھویندی ہے۔ یار عجیب وارث کربلا دا سجاد، پڳ نہیں طوق وزنی ہا۔ روندے ہی واسطے ہے سجاد تے ظلم کرن ہا۔ اساں کݙہیں نہ روواں، بے غیرت علی دیاں دھیاں کوں تازیانے مریندے رہے۔ رو رو کے آہدن حیا کرو، اساں محمد دیاں دھیاں۔ مرحبا، مرحبا، اجرکم من اللہ۔ بس بھائیو، وقت تمام ہویا، حوصلے نال معافی منگ کے، اور جتنے رنے کرو بزرگو، رنے کرو، کݙہیں پڑھݨ والے دے اڳوں ہتھ نہ ٻدھے کرو۔ جݙاں تساں ہتھ ٻدھیندے ہو نا، پڑھݨ والے کوں 10 محرم دا او ویلا یاد آندے، جݙاں 4 سال دی سکینہ بابے دے قاتل دے سامݨے چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدی، ظالم نامرد۔ مرحبا، حیاتی دراز پئی جیڑھے وین کریندے پئے ہو۔ کوشش کرو کوئی آکھے عبادت توں ٻاہر جائے۔ بس ماتمی عزادارو، دستور زمانہ کے ہے؟ اگر کوئی بات، چونکہ آخری پرسہ ہے، رڄ کے رو گھنو، اللہ ڄاݨے آئندہ سال کیویں نصیب وچ ہے۔ رووݨ والے عزادارو، کیڑھے گھر وچ، جیڑھے گھر وچ پردہ دار نہیں، اگر کوئی پردہ دار بھائی جان سواری تے پئے، دستور زمانہ کی ہے؟ ماں بچے کوں پکڑیندی ہے یا بچے ماں کوں پکڑیندے؟ یار عجیب قسمت ہے علی دیاں نونہاں تے دھیاں دی۔ زمانے دا دستور تاں ایویں ہے نا کہ ماں پکڑیندی ہے بچے نوں۔ عجیب قسمت ہے علی دیاں نونہاں تے دھیاں دی۔ اشارہ میں کرݨے تے وین تساں کرݨے۔ او اس علاقے دے ماتمی، رب اکبر دی قسم ہے، ٻالاں دے ہتھ ایں ہن، ماواں دے ہتھ ایں ہن۔ یار کوئی امیر ہے جیڑھا ماتم نہیں پیا کریندا، قبولیت دا ٹائم ہے۔ بس غیرت مندو، ظالم تازیانے مارے ہا۔ ٻال جھݨدے ونڄے۔ روندے ونڄن۔ ہک منزل آئی ہے، سید سجاد دی دھاں نکلی ہے، رو کے آہدن، ظالمو، محمل روکو، میری بھیݨ رہ ڳئی ہے، میری معصومہ رہ ڳئی ہے۔ ظالم آہدن، سجاد، ٻال تاں پہلے وی جھردے آئے۔ رت ودھی ہے میرے امام دی، رو کے فرمیندن، ظالمو، جیڑھے پہلے جھردے آئے نا، پتر ہن، ساݙی غیرت دا مسئلہ ہے۔ بس غیرت مندو، مک ڳئے سفر، آ ڳئے شام دا بازار۔ اڄ وی جیڑھے زائر ہو، ݙیکھ آیو شام دا بازار۔ جیڑھے سالار ٻیٹھے ہو، خاص کر جیڑھے زائرین کوں لے ویندے ہو، اگر پردہ دار ہووے نا زیادہ تے مرد ہوون تھوڑے، کجھ مرد اڳوں ٹردن، کجھ پچھوں ٹردن، اس واسطے کہیں نامحرم دا ہتھ نہ لڳے، کہیں نامحرم دی نگاہ نہ پووے۔ ذہن گھن شام دے بازار، علی دیاں نونہاں تے دھیاں بچاوݨ والا ہکو سجاد، اوہی دیوار۔ مرحبا، مرحبا، بس رووݨ والے، بازار مک ڳئے، دربار گزر ڳئے، سال ݙیڈھ پوݨے ݙو یا 2 سال دیاں قیداں نبھائیاں۔ ظالم ݙیکھ کے آہدن، سجاد، رہائی مبارک، وطن ٹر ونڄ۔ میں کوشش کرینداں 2 منٹ دا ویݨ کر گھناں۔ رووݨ والے عزادارو، سجاد، وطن ٹر ونڄ۔ او وطناں تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ والا، وطن دا نام آیا ہے، میرے امام دی رت ودھی ہے۔ رو کے فرمیندن، کیڑھا وطن؟ کیندا وطن؟ کتھوں دا وطن؟ میرا وطن تاں او ہے جتھاں میری بھیݨ سکینہ دی قبر ہے۔ رووݨ والا، عالیہ دے قریب ہن، پھپھی اماں، ظالم آہدن وطن ٹر ونڄ۔ بی بی the آواز آندی ہے، سجاد، انہاں ظالماں نوں آکھ، علی دی دھی پئی آہدی ہے، اس وقت تک نہ ویساں جب تک شام اچ بھرا دی مجلس نہ کرویساں۔ ہک مکان خالی کرا ݙے، میں بھرا دی مجلس کرویندی ہاں۔ کربلا دی لٹ والا مال، ایں ظالم کوں آکھو واپس کرے۔ سجاد فرمیندن، کربلا دی لٹ دا مال واپس کرو۔ ظالم آہدن، سجاد، قیمت مل سڳدی ہے، مال نہیں مل سڳدا۔ قیمت مل سڳدی ہے، مال نہیں مل سڳدا۔ اللہ ڄاݨے لٹݨ والے کتھوں کتھوں دے ہن۔ او اللہ تیرے پردے سلامت رکھے، بیمار دی رت ودھی ہے۔ رو کے فرمیندن، ظالم، ہر چیز دی قیمت ݙے سڳدا ہے، میری ݙاݙی زہرا دے برقعے دی تے قیمت ݙیسیں؟ بس غیرت مندو، تھوڑا جیہا پور لے کے، بھیا تھوڑی آواز کھولیں بھیا ساؤنڈ والا، تھوڑا جیہا پور لے کے سید سجاد معصومہ دی قبر تے آئے۔ سکینہ، نت پچھدی آویں، سجاد وطن کݙاں ونڄݨا ہے؟ آ معصومہ بھرا دے زیور لہہ ڳئے۔ ہݨ کوشش کریں، صرف میں 2 منٹ دا ویݨ کرݨ لڳا۔ آ بھرا دے زیور لہہ ڳئے نی، آ بابا ملاواں، آ اصغر ملاواں۔ معصومہ دی قبر ہلی ہوسی تے آواز آئی ہوسی، بابا ملی تاں سلام آکھیں، اصغر ملی تاں پیار کریں۔ بس رووݨ والا، تھوڑا جیہا پور، بعض بھائیاں دی شاید اڄاں مصائب والے پاسے توجہ ہی نہیں۔ ساکوں اصل وچ پتہ نہیں جو دین تے خرچ کتنا ہوئے۔ اے پچھ نہیں تاں سید سجاد توں ڄاݨدے ہو، جیڑھا سجاد ٹریا، 53 محمل، 120 پردہ دار، 84 ٻچے، کمر سدھی، ݙاڑھی کالی، روندے ہیں واسطے ہے جیڑھا اڄڑ کے ولے، 53 اچ ترائے محمل، 120 پردہ دار اچ 12 بیبیاں، 84 ٻچے اچ نو ٻچے۔ او اللہ تہاݙی زندگی کرے، ݙاڑھی کالی ہئی تے چٹی ہو ڳئی، کمر سدھی ہوئی تے بیمار دی جھک ڳئی۔ روندے روندے سرحد کربلا تے پہنچے۔ یا عالیہ دا محمل رکا۔ سجاد، سجاد، اے کیڑھی جا ہے؟ میں نہیں سمجھدا جو میری سیݨ دے علم وچ نہ ہئی۔ عالمہ غیر معلمہ بی بی ڄاݨدی ہئی۔ اللہ ڄاݨے کیوں پچھا، سجاد، اے کیڑھی جا ہے؟ رووݨ والا، بیمار دی رت ودھی ہے، رو کے آہدن، اماں، اوہا جا ہے، 10 محرم دی ڈھلدی دیگر کوں تیرے سر تے قرآن۔ واہ بھائی واہ، یا زہرا، یا زہرا۔ جیڑھا امیر بے شک مجلس توں اٹھ ڳئے، جیڑھے آخری پرسے دی نیت تے آئے ہو، رو رو کے آہدن، اماں، اماں، اوہا جاہ اے، 12 محرم دی دیگر کوں تیݙے سر تے قرآن، بھرا دے قاتل دیاں منتاں کر کر کے آہدی، اماں مارو، رو رو کے آہدی وے نہ مارو۔ او میری ماں اوکھا پلیندی رہی ہے، او ایندا ہک وال ترٹے ہا۔ یا زہرا، سارے سر دا پرسہ ݙیو، زمانے دے امام نوں آخری پرسہ ہی نہیں۔ رووݨ والے ماتمیو، عزادارو، جیویں پتہ لڳے کربلا ہے، کریسو ویݨ، جیویں پتہ لڳے کربلا ہے، اڄاں محمل کھڑے ہن یا بیبیاں لہہ پئین، میرے کھلا جنا کے، اڄاں محمل کھڑے ہن یا بیبیاں لہہ پئین، مدت دیاں سکدیاں جو ودیاں ہن، ہر ماں پتر دی قبر تے آئی ہے، قاسم دی ماں قاسم دی قبر تے آئی ہے، او جوانو، اکبر دی ماں اکبر دی قبر تے آئی ہے، قبر کوں بلا کے آہدی، میݙا ݙاڑھی والا، او میݙا نانے دی شکل والا، اکبر جاڳ، ماں چینداں دی بھائی ہے، او سارا رات تیرے قاتل نال۔ مرحبا، مرحبا جی بزرگو، جی بزرگو، جی جوانو، اللہ حیاتی کرے بھئی تہاݙی، حیاتی ہووے، حیاتی ہووے، ہتھ نہ ملو، وقت نہیں رہ ڳیا، معافی منگ، معافی منگ کے اڳلے جملے تہاݙے ماتم دے نال، او اس علاقے والے، معافی منگ کے اڳلا جملہ ایہو آکھاں، رووݨ والے ماتمیاں رو کے آہدے اکبر جاڳ، ماں چینداں دی بھائی ہے۔ مرحبا، مرحبا، آفرین بھائی، آفرین، دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ حوصلہ جے کرو، ہک جملہ آکھاں۔ بس رووݨ والا، ہر ماں پتر دی قبر تے آئی ہے۔ ہݨ کری ماتم دی تیاری۔ ہر ماں بھائی جان پتر دی قبر تے آئی ہے۔ اللہ دے ناں تے ݙسو، عون محمد دی اماں۔